သင်ကြပေပြီသင်ကြပေပြီ काश तूं मुझे नहीं निभागी फिर जे ज़िंदगी में न अची हा न त मां हिन ڏونگر هار جي ملڪيت تي سڄي زندگي عيش ڪندو رهان ها، عيش! سڄي زندگي ايترو مال کاڌو اٿئي، ساڳائين ته پوء به ڪونه ٿو، سڄو ويلڊنگ لڳو پيو آهين. سانول مان ڏسان پيو ته تون ڪجهه مسئلن کي لڪائڻ جي ڪوشش پيو ڪرين ۽ انهن کي الجهائي پيش پيو ڪرين ته جيئن تنهنجو ڪوڙ انهن مسئلن ۾ لڪي دٻجي وڃي. چڪر خان مان صرف انهي ڳنڍ کي کولڻ جي چڪر ۾ آهيان، جيڪا ڳنڍ مان وڏي بابا سائين جي حياتيء ۾ نه کولي سگهيس. چاڪر خان سانول وارن کي آزاد ڪري ڇڏيو اٿئي ۽ ڪنهن کي به هڪڙو رهنڊو نه آيو آهي. هو سلامت پنهنجي گهر هليا ويا آهن ۽ چاڪر خان پنهنجي ڀاء راول کي اسپتال کڻائي ويو آهي. ها سڪو اها خبر اسان لاء وڏي خطرناڪ آهي. چاڪر خان جيئن سانول کي رجهائي پرچائي ڳوٺ وٺي ٿو اچي ته پوء اهو سمجهه سانول اسان لاء وڏو خطرناڪ بڻبو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.